اري ري جڏهن کان وٺي توهان مون سان رليا آهيو مون کي تباهه برباد ڪري ڇڏيو. آيو هيترا تينن جا تين هٿو مار پوين کائي ٿا وڃو. اٿو ٿو اٿو سڄي ستا پيا مان ٿورو جڳهه جي خيال سان ويندو ٿورو گهمندو ڦرندو هلو ٿورو گهمو ڦرو هيڏي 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 ڪاڏي ٿو مس هيڏي مس هيڏي مس خدا جي مار پئي ستس پيو جان تنهنجي ويا او مان عاشق تنهنجو آيا او سونهري سجني مان تون بل ڏي بجلي جو مون کي بل ڏي بل ڏي ته مان بيڪن پياري اچان هٿي الا ڪيڏي مهل ايندي وري ڇورا نه ٿڪا اچي ڪن ٿئي نه ڪم خراب اچي وئي مان صبح کان اچي تنهنجو انتظار پئي ڪيو. سچي؟ پچي پچي باقي مان تو سان ڪوڙا هلندس. هو تنهنجا ساٿي نٿا نظر اچن ننڍڙا. ها انهن کي اڃا ڪلاڪ لڳندو آيا مون سان گڏ ها. پوء تون ته هت آهين هو ڪاٿي آهن؟ ها اصل ۾ ڳالهه آهي ته هلندس جو پرابلم آهي نه مان ائين درز هڪڙي ٻلانگ ٻي ٻلانگ هو ڪت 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 ڄڻ مٽي کي ٿڌ سان ڪڍندا ٿا اچن ڪلاڪ کن لڳندو اڃا پوء ايندا. من ته مون کي به دير سان اچڻ گهرجي. پر ايندا ته سهي نه. هن جو نالو نه وٺ. هاڻ هت ته ڀئي ڪم وڏا اٿن. سڄي منهنجي ڀينگ ڪري سڄو سڄو سامان ڪري آ وري توکي به خبردار آهيان. ڇا پيو سوچين؟ ڪجهه ڪو ٿو سوچان. اهو ته ٻڌاء اهي توکي ٻئي ڪٿان مليا؟ اها ڳالهه نه پڇ اها وڏي داستان آ. اصل ۾ مان وڏو خودي ماس هن جي پيء کي ڪتر ڪتر ڪري ڇڏيو. مون کي وري عدالت ۾ گهرايو، چيو ڀاء هن کي ڦاسي ٿا ڏيون. وري جج سوچيو هن کي ڦاسي کان اڃا ٻي سزا ڏيون. مون چيو وري الاء ڪهڙي ڏيندا. بس پوء ايڏي ٻنهي ممن کي وٺي آيا. چيو هنن کي هاڻي پال، هن کان سٺو ڦاسي ڏين ها ڀلو. هي ته 24 ڪلاڪ منهنجي هانء تي توز لڳا پيا آهن، توز. انهن جي ڪهاڻي ته ٻڌي انهن سان ته مون کي وڌيڪ پيار ٿي ويو آهي. اهي تنهنجي ڪهڙي ڪم جا آهن؟ هتي ٿا هتي پتڪڙا پتڪڙا. غلط نه ڳالهائيندو ڪر انهن جي لاء. هل سي وري ڪا خون سان هاڻي the ويندي ڇوزن کي مان ڪتر ڪتر ڪندس بس يا گودي ۾ اندر وجهي مٿو ڌڪ ڏئي ڇڏيان دانهون ڪندا ڪنهن کي خبر به نه پوندي ڇوزي ڏٺو ڇا آهي ان ۾ هيترا ته آهن رکي ٿي سيتي وزي اڄ.